حل کردہ تو دعا تو بڑی گل کوئی نہیں. امام زین العابدین حضرت امام حسین دے بیٹے اے تہذیب و تہذیب 12 جلداں تے امام ابن حجر لکھی تے راویاں نوں پرکھن لئی کہ راوی کون کہو جہا دا حال ہے. اے دے اندر علی ابن حسین تے لکھ دے برکت دی خاطر سن لو کہ رسول اللہ دی اولاد کیسے کیسے لوگ ہوئے. تو فرماؤں دے مار ہے تو قریشین افضل من علی ابن حسین. امام زہری فرماؤں دے کہ میں قریشیاں چوں علی ابن حسین تو اعلیٰ بندہ کوئی نہیں دیکھا. وکان ما بھی ہے یوم قتلہ اور وہ کربلا چ اپنے باپ دے نال ہی سی جب وہ شہید ہوئے وہا مریض. مگر یہ باوجود بالغ ہوندے میں جڑا دے چھوٹا جہا بچہ کوئی نہیں 23 سال عمر سی مگر یہ بیمار سی اس تو بستر پہ رہے فسادے میں بچ گیا. وکال ابن یانا ان زہری یادن مارا تو حدن کان افقہ منو نال ہی فرماؤں دے کہ میں وہ نال زیادہ فقیر بھی کوئی نہیں دیکھا. لم یکن فی اہل بیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مثل علی بن حسین. امام مالک فرماؤں دے انہوں نے زمانے سے کہ میں رسول اللہ دے خاندان علی ابن حسین ورگا کوئی نہیں دیکھا اور کوئی سید یہو جہاں میں نے نظر نہیں آیا جہو جہاں اس بندے نے میں پایا. اور نال جویریہ بن اسمادہ دیکھے اور ماں اکر علی ابن حسین لے قرابت میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم درہمن خط. وڈی گل ہے کہ اپنے رسول اللہ دی اولاد ہون پر ایک درہم بھی جنا چوانی اے بھی ساری عمر نہیں کھا دی کہ سید ہون پر میری کوئی خدمت کر دے. پر میں اپنے نانے دی پگ نوں داغ لا دیں لوگ آخرے صرف سید بنے سی رسول اللہ نے ایک ٹھونگ رچایا سی جویں حضور اپنی آل تے صدقہ حرام کر کے وہ نمونہ وکھایا کہ ایک درہم بھی کسی کو اس تو نہیں کھاتا میرے رسول اللہ دا قریبی ہون پر دے وے. قاسم اللہ مالا مرتین و قال ان اللہ یحب المؤمن المذنب المتقی. دو مرتبہ اپنا مال ادا ادا ہر شے جڑی سی جوڑے جتیاں بھی ایک اللہ واسطے دے تک رکھ لے. دو بری زندگی پورا مال جڑا دو بری تقسیم کیتا. کانا ناس من اہل المدینہ تے یہی شون لا یدرون من انا کانا معاش. زندگی گزارے تیجاں دی گزارے پچھوں بھی کتاباں چلا دے ایک بندے ذکر کر دے رہے کہ مدینہ شریف دے لوگ زندگی گزار دے رہے تے حال یہ ہوندا بھی انہاں دے سوتیاں ہی تہجد دے وقت ہی انہاں دے گھراں وچ تھیلیاں آٹے چینی وغیرہ دی چیز پئیاں ہوندیاں مگر انہاں نوں کسے نوں زندگی پر پتہ نہیں لگا بھی کون بندہ جڑا سارے تسے. فلما مات علی ابن حسین فقدوا ما کانوا یؤتون بہ من مال. جدو امام زین العابدین دی موت ہو گئی نا پھر وہ سلسلہ رک گیا تے پھر لوگوں نے پوچھا بھئی یار کیڑا بندہ دنیا تو اٹھ گیا ہن وہ چیزاں نہیں ملی. تو یہی پتہ لگا کہ امام حسین دے بیٹے علی فوت ہو گئے اس پاروں وہ یارے کم کردے سی انہوں نے کام کیا تو انہوں تو بعد یہ سلسلہ رک گیا. تو امام طاؤس یمن چواں حضرت ابن عباس دے شاگرد طاؤس مور نو آندے اصل نام تکوان ہی ہے مگر وہ اتنا مشہور طاؤس نہ ہوئے بھی ہوں حدیثاں ساڑیاں پڑیاں طاؤس ایمن ابن عباس کو انہوں نے بہت چلم دیا. تو آدھے ایک رات میں کعبہ شریف سی ہوں بھی کئی لوگ ملے ہیں حرم شریف تو آئے عمرہ کر کے بڑی خوشی ہوئی ہے خوشبو آؤں دی ہے اللہ تعالیٰ ہر ایک نوں نصیب کرے بار بار نصیب کرے حرمین نال بھی کچھ ہے جنت ہے اس دنیا. تو اس آدھے کہ میں اس رات جاگتا سی تو میں کیا یار یہ آدمی جلا میزاب دینی چاہیے حتیم پرنالے تھلے تہجد پڑھ رہا یہ جی نماز دیکھ کے میں اندازہ کیا بے ضرور رسول اللہ دے خاندان سے کوئی بندہ آج جی دی نماز بھی دعا ویکھنی تو آدھے نماز انہوں نے پڑھی تو بعد جب سجدہ لمبا کیتا نا تو میں وہ کلمے یاد کر رہا چاہتے میں جدوں بھی ابن قیم نے مینوں لکھا اختیار لولت کہ یہاں کلمے پڑھ کے میں جدوں دعا کی کدی رد نہیں ہوئی میں تجربہ کر لیا کہ اللہ تعالیٰ دے عرش نوں ہلا دیں دے عبید ہو کا بے تنائکا فقیر ہو کا بے تنائکا مسکین ہو کا بے تنائکا سائل ہو کا بے تنائکا تیرا آدنا غلام تیرے بارگاہ حاضر رہا تیرا مسکین بندہ تیرے دروازے تے آیا تیرا سائل منگتا آیا کرم کر دے. پھر میں نے تاؤس کہ میں انہاں نوں یاد کر لیا پڑھیا مگر بعد جاندے جدو انہوں کا میں رونا تے تہجد اور سب ویکھ کے بعد کیا بے علی زین العابدین تینوں تین چیزاں امن دیں جس پارا تینوں تحفظ حاصل ہے تیرے انہیں رون کو روان کی کہڑی ضرورت ہے تو رسول اللہ دی اولاد جان. دوسرے پاسے شفاعت ہے اللہ دے رسول اللہ علیہ السلام دی اور تیسرے پاسے اب تیری نیکیاں بھی بہت زیادہ اللہ دی رحمت دی تینوں چیزوں کا حوالہ دیتا قرابت رسول ہے حضور دی شفاعت ہے اور اللہ تعالیٰ دی رحمت ہے. تو امام نے جڑا جواب دیتا یہ بھی زین العابدین دے سکے فرمایا طاؤس تو کہڑی گلاں کر رہا کینوں تحفظ حاصل ہے تو قرابت کا ذکر کیتا اللہ پاک آتا جس دن قیامت آنا فلاں صحابہ بہنا فلا اہمیت قرآن پڑھ کے آخیا کہ اس دن کوئی رشتہ داری نہیں ہونی کسی کسی کی خبر نہیں لائی اس کیسے جاننا کہ اولاد رسول سے انہیں عمل ہونے عید پڑھی جہاں تو رسول اللہ کی شفاعت کا کیا ولا یشفعون الا لمن ارتضی قرآن چو آخیا کہ کوئی بندہ سفارش نہیں کر سکے گا نہ نبی نہ ولی نہ فرشتہ سوائے اس بندے کے حق جی اللہ آپ ہی راضی ہوگئے.
خدا آپ راضی ہو کے کہہ دینا چلو اجلی کے سفارش کرنی کر لو، ورنہ زبانہ بند ہونی، کوئی بول نہیں سکے گا اپنے آپ. تیسرا کیا جڑا تو آخیا اللہ دی رحمت ہے، ان رحمت اللہ قریب من المحسنین. قرآن نے آخیا اللہ دی رحمت نیکاں دے نیڑے ہے، بدماشیاں کرنے والے کوئی حصہ نہیں. تینوں گلوں کا جواب آتا قرآن سے دیتا، تو میں اس وقت سمجھا بھی اللہ پیغمبری ایویں نہیں جدا، محمد صلی اللہ علیہ وسلم اگر نبی بنایا تو دی اولاد چاہے جمے تو جمنے ہی چاہیے. اللہ یجعل حسد اللہ عالم حسد یجعل رسالتہ، تو اللہ دے رسول سے کروڑاں درود ہے، خدا دے بے شمار حمد.